ሪፖርታጅ ፌስቲቫል ኤርትራ ወንብርት ሀገር አስካናቪያ ለሰናይ ተብቁሶ ሰላም መንግስት ኤርትራ ሀምዝ ድግፉ ገሊጸው አብርሃዋን ጸገምን አብ ጎድን መንግስትና ቃል ኤርትራ ወንብርት ሀገር አስካናቪያ ኤርትራ ወንብርት ሀገር አስካናቪያ መንግስት ኤርትራ አመስረ ሰላም ለዘመዝግቡ አወት በመጓስ አብርሃዋን ጸገምን አብ ጎድን መንግስትና በመባል በበል እስራ ዓመት ፌስቲቫልን በአወትን ርሱን ሀገራዊ ወንን ዛዜማው ኣብቲ ፍረዘይ ሕልል መኸቱ ዝጨበጠሉን ፅንዑን ሓያልን ሓድነቱ ዝተንፀባረቐሉን ብሓሙስ 26/12/18 ራእይ ብዕዮ ኣብ ትሕቲ ብቴማ ዝተኸፍተ ፌስቲቫል ፈለማ ኣብ ወንበር ውሃድ ሽማግለ በዓላት ኣቶ ኣለም ተኽለ ጊዮርጊስ ቃል መኽፈቲ ኣቕሪቡ። ኣቶ ኣለም ፌስቲቫል ምስ ምኽሳት ወራር ወያነ ኣብ 1998 ከም ዝፈለመ ብምሕባር በበል እስራ ዓመት ፌስቲቫል ወራራትን ተፃብኦታትን ፈሽሎም ሰላም ነጊሱ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ናብ ሰላማዊ መድረኽ ኣብ ዝተቀየረሉ ኣጋጣሚ ክካየድ ብቅዑ ንህዝቢ ዮሃንኡ ገሊፁ። ምዛ ኣተኣሳሲሩ ኣቶ ኣለም እስራ ዓመታት ፌስቲቫል እስራ ዓመታት ፅንዓትን ምኸተን ንተፃብኦቶን ኮይነን ከም እተሰገራ ድሕር ምብራ እቲ ጉዕዞ ነዊሕን ብውጋ ዘይትመን ኤርትራዊ ተወፋይነትን መስዋእትን ከም እተኸፍሎ ገሊፁ። ፌስቲቫል ኣብ ኤርትራውያን ፍሉይን ኣገዳስን ትርግም ከም ዘለዎ ዝሓበረ ፍፃሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሃገራት ስካንዳቪያ ኣቶ ዮናስ ማና ብወገኑ ፌስቲቫል ኣብ ሰማንያታት ፌስቲቫል ተባሂሉ መድረክ ድኽፍ ንሓርነታዊ ኣልሲ ስዒቡ ኣበርክቶ ኣብ ልምዓትን ህንፀትን ሓይሊ ኣብ ምኽባር ንርእሎውነት መኸተን ዝተፀብኦታት ኣብ መፅናዕን ኣብ ምስጋር ውርሻን ክሳብ ዝተበፅሒ ዘሎ መድረኽ ዓብዪ ኣበርክቶ ከም ዝገበረ ኣብርሂቡ። ኣቶ ዮናስ ኣስዒቡ መበል 20 ዓመት ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዳቪያ ንሓያል መሰናኽል ሰጊሩ ኣብቲ ኤርትራን ኢትዮጵያን ካብ ተፋጠጥ ናብ ሰላምን ምትዕግጋዝን ሰጊረን ሰማያትን ካብ ነፈርቲ ኩናት ሰላማዊ ህዝቢ ዝሓዛ ናይ ህዝቢ ነፈርቲ ዝበራሉ ብብረት ተሓፂሩ ዕፁው ዝነበረ ዶብ መሬትን ከማዓልኩም ኣብ ዝበሃለሉን ዝተናፈቓ ስድራ ቤታት ዝተሓዋፈሉ ፍሉይ ኣጋጣሚ መካያዱ ፍሉይን እዙዝን ቅንያት ከም ዝገብሮ ብምጥቃስ ነቶም መንኮርኮር ኮይኖም ሰላም ዘዕሰሉ ንሓርበኛታት መጎሱ ገሊፁ። ህዝቢ ኣብ መኽፈቲ ብሓባር ድሕሪ ምዝንግዑ ሓሙስ ትሕዝቶ ኣዛዚማ ንዝቕፅል ዓለታት መድረኻ ኣረኪባተን ዓርብን ቀዳምን ድማ ህዝቢ ዝተፀበዮም ዓበይቲ ሰሚናራት ተኻይዶም መንግስቲ ኤርትራ ዝወከለት ኣምባሳደር ሓና ስምዖንን ፍፃሚ ኤምባሲ ኤርትራ ኣብ ሃገር ኣሜሪካ ኣቶ ብርሃነ ገብሪ ሂወትን ንህልው ተፃብኦን መኸተል ኤርትራውያንን ካብ ጥንቲ ክሳብ ዓወት ንሰላም ንህንፃውን ቁጠባን ኩነታት ኤርትራን ዞባናን ኣመልኪቶም ሰፊሕ ሰሚናር ኣካይዶም። ንሶም በቢግድኦም ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን ንኩሎም ተፃብኦታት ብፅንዓት ዝመከቶን ዝተሰውኣሉን መርኣያ መሰል ድሌትን ናፅነትን ሰላምን ብሰናይ ጉርብትናን ምንባሩ ብምጥቃስ ከም ውፅኢቱ ኣብ ጉዳይ ሰላም ኢትዮ ኤርትራ ኣተኪሮም መንግስትን ህዝብን ኤርትራ ንዝረኣይዎ ተበግሶን ንዘንፀባረቦ ፀላል ሰላምን ሰፊሕ ትንታነ ኣቕሪቦ። ብፍላይ ህዝቢ ንቕልጥፍ ለውጢ ሰላም ብኣወንታ ብምቕባልን ንምድርዑ ብንጥፈት ክሰርሕን ብምልባው ዝኾነ ብመራኸቢ ብዙሓን ዝፍኖ ምንጮም ዘይፍለጥን ዘይተረጋገፀን ሓበሬታ ከይድ ሃበየ ስክፍታታቱ ክቕንጥጥን ኣብ ፅኑዕ መርገፂ መንግስቱ ክተኣመመን ኣዘኻኺሮም። መበል 20 ዓመት ፌስቲቫል ብዘይካዚ ኣብ ማዕባብላን ዕቃቤን ቋንቋታት ኤርትራ ብዶክተር ሳልሕ መሓመድ እድሪስ ፅሙማን ተርኦም ኣብ ሕብረተሰብናን ብኣቶ ሃይለ ቦኽሬ ንሜድያን ተርኡ ኣብ መኸተን ዝብል ብኣቶ ኢላስ ኣመረን ኣስተምህሮ ተኻይዱ። ዝሓለፉ 19 ዓመታት ፌስቲቫል ዝንፀባርቁ ስእላዊ ኤግዚሽን ቀሪቡ ሓበራዊ ዘቴ ኣብ መንጎ ቀዳማይ ካልኣይን ሳልሳይን ወለዶን ምንጪ ኣወታትን ዘተኮረ መሳጢ መደብ ብሓማደ ጨንፈርሽ ወደን ከምኡ ድማ
أخيبان أولا تقدف بب بستسعر ألتات تخايدهم هزبي نخلهم سمينارات بتمسطو تخاتاتيلون حتو اللبوان أقريموه أما زازمي كاب أوهادي شما قلوب علات حلافيك أربن أقدم أتو هينوك تسوى مكال مدلوات مبل أسرع عمد فيستيبال أبصباح مبل أسرع تشعات عمد فيستيبال كم تجمبر الحرم حبار فيستيبال بتسرع له مدبات شتو هاريمو بسنبت أسران تشعات حمل لك التشن أسر شمنتن سفي حزبن قدمات عقاشن أبتر قلو أم زيزان مبصوح حبيرو السؤال إلو مبل أسرع عمد فيستيبال وزيد بمخاتات أنا أتنس تسجر عمتات مهان ومتقاس فيستيبالو سلامون أوتون كوين مزامو درو أوت كم زخانة غليتو أما ودعت أتهنوك نخلهم أستم هرو سميرا زهابون هزبي زنا قوسنا تبابنياتن أقل قلوت زهابون بحفشا نمقل الهزبين بمسجان مبل أسران حالن فيستيبال أبرهون سلامو أبزبار رخ مدرخ حكات تمنيو دحر مزام فيستيبال نعبومبر أو هرش مقلب على تأتو آلم تخل قريس نحفشا وتساتا في هزبي عمل كثنا نزغربنا على الحطو بحال سير كمل السنكولو أتعلم نعبال أسرع عمت في استبال نزحل فعام ممتات بمن التسعار عم مخفتي كابز أتو هزبي أتزبز حمد أدش هش وعتبيت الهزبي بمستطافو كبرا وسن كستمز قبل من بارو محبار بحافشا مع السطح مشتش حسانات دميركا عم بالأسرع عمت في استبال للعصر تحمشتش هزبي كان التساتف في حبيرو أتعلم قتلو جن دحر ببال فيستيبال أوت من بارون مع رمار عودما هل كنت خامن أبلات حيل إمامات موساخو بمتكاس هزبي إن حيل إمامات هل لخل كن كبلان سويو سنبت هزبي نافقط المزنو بعن كون تزي وطالو باندير عرفلا قدمو رادا عمود أتا نخلن عم بالأسرع عم تساتفها زوباتات محبراتن كتماتاتن أستمرو ذهبوا نايتسات فن بزغانان فوليش المتن كابيدا بومبر كابيدا أمباسادر حنا أتو يناس مانان أتو ألم تخلق ريسن تقبلهم جدي من وفين أبال أتو ولد غيلاني إذا كايدو توفاين نتفلوي نايكبلش المات توهيبو أبتعقات أمي ودو بسما بو أحاقو سود حنا مرلاز بتوفاين نتولدو حب مخانو حبيرو أما الززم فيستيبال سعيبو تهزب بحان قوت أستطبيو موداك عجانا يتي بمكد دائري كيب أستوفي أسمرا بتحكا زمبلس وستر ميزانن كالن يعدلو ملوتو تكيت تخايدو بسرد أبقد مهزوز وز عجا بحاد عدل كالعين مغرب زوصهو سابات سفاقابلن شينن تخلاقابن كاب شودن أرسيما يخاندس كاب نربي ربعي زي تفلته عود كا تسكون هولو كلتي تكيتو من نا بيزنس كلاس دلعل حالا دما توسخ نا تعميزان الدزتو هايبوهم او تاتكو يدوهم فيستيبال مبال اسر عامت فيستيبال ارتوان او هاقر اسكن رابيع ابتي ابوتات عديتات من اسياتن هزاناتن مرحة هايمانوت دما تاقايش حالف تكومات محابرات ودابتاتن هو باس سنة طبابان صارخ بلو نا اربعة مقاطع استخايده فيستيبال ولاكو حيان المقاطع انت تخسته هزبي أبتي كابو نابوز هنا ورايو كام مستاف الدالوتون أقول قلت كام محاب أيت أكتون بزو لزيخ نهزبي رئيتيو كبا بسحاتو اللو أقات عمي وحلول سلامون حد نوتز تعاق أبي إرتراوي هاقراو نتقرزوز بات حلون مدرخ مخاتة نغلو من ستاو أوتاس تم لتتاو أوتات باعو ستمسكرا اللون فيستيبال مهان دوحر مغلاز نتي حيالن تلعون بحيالان زين بركخن نقول لهم مخططات مريح زهون من قصير ترى عم مسح سلام زكاة لصناعة الميلان بمبقاس أبرحوان تقمن أبقوز من قصنا قبلو دقفو من توفاين نتم زحبرو بوغنا لازم عروق حد نتزعسو لفيستيبا لزدولو أو هرش ما قبلو بعلا تابها قرص كرنا نبيع نمقلو لنا تساتا في هزبن إننا أذنا بفلاي نزانة التالالي أمز ملكت بعتب كسر حلون عم مزعي عبتي نهزانات سر لهم تورقت كتر تلفون ولدهم كصحاف قبل حبيتا محسن تقولنا قربي كساب وكال حبيتا سسنا يون مني نمتي إرشاوان برقنا نتينا حبيتا ستوكولم
Thank you.
No one does it, no one does it.
ብርህብ ባኻ ክሓስብ ባኻ ኸስተት ንዝውዕል ኣታ ፍቕረይ ስርእናይ ክነብርካሉናይ በይ Oh!